ئەسسالامۇئەلەيكۇم، قانداقلار، ياخشىمۇ؟ ئاللا سالامەت قىلسۇن ئىنشائاللا. مەن بۈگۈن 6 ئاي بولاپ ئازراق ئاشقان قىزىم ئۈچۈن، ئۈچىنچى بالام يەنى، ئىلگىرىكىدە شۇنداق قىلغان، ئۆيدە تاماق تەييارلاش ئۇسۇلىنى دەپ بەرمەكچى. سىناپ باقساڭلار بولدى. ئىنشائاللا، مەن بالامغا ھازىرغا قەدەر سۇ بېرىپ باقمىغانتىم. شۇڭا ھازىر مەن تاماق قىلماقچى. مەن بۇنىڭغا مانا مۇشۇ تاماق قوشقىنىدا بىر قوشۇق گۈرۈچنى يۇيۇپ تەييارلىۋالدىم. بۇنى بىر قاچامغا تۆكىمەن. ئانىڭدىن كېيىن بۇ يەردە سۈيۈم بار، بىر چاي باردىقى ئەتراپىدا سۈيۈم بار. بۇنى مانا گۈرۈچنىڭ چاي قىلىپ بىللە چۈشۈپ كەتسۇن دەپ قويدۇم. مۇشۇ ھالەتتە قويۇپ، گۈرۈچۈم پىشقۇچە ئوتقا قويىمەن، گۈرۈچۈمنى پىشۇرىمەن، يەنى. گۈرۈچۈمنى پىشقۇچە بىز بۇ قاچىغا ئىككى قوشۇق قېتىق. بۇنىڭغا بىر تال تۇخۇمنىڭ سېرىقىنى بىلەن ئازراق بىر قوشۇق ئەتراپىدا ئۇن ئارىلاشتۇرساڭلار بولىدۇ، لېكىن مەن ھازىرغا قەدەر بالامغا ھېچنېمە بەرمىگەنلىكىم ئۈچۈن تۇخۇمنىڭ سېرىقى ئېغىر كەلمىسۇن دەپ تۇخۇمنىڭ سېرىقىنى قوشمىدىم. ئەگەر سىلەر بىر نەرسە بەرگەن بولساڭلار ئىلگىرىدىن، ئىككى قوشۇق قېتىق، يېرىم قوشۇق ئەتراپىدا ئۇن، بىر تال تۇخۇمنىڭ سېرىقىنى ئېلىپ بىر قاچىغا تازا ئارىلاشتۇرساڭلار بولىدۇ. مانا، گۈرۈچىمىز مۇشۇ ھالەتتە پىشتى. ئەمدى مەن بۇنىڭ سۈيىدىن ئازراق قېتىقنىڭ ئۈستىگە ئالىمەن. قېتىقنىڭ ئۈستىگە ئېلىپ، قېتىقىمنىڭ ئۈستىگە سۈيىدىن ئالىمەن. ئازراق سۈيىدىن ئېلىپ، قېتىقنى ياخشى ئارىلاشتۇرىمەن، قوچىمەن. مانا مۇشۇ ھالەتكە قىلىۋالدۇق. ئەمدى بۇ قېتىقىمىزنى مۇشۇ قازاندىكى گۈرۈچىمىزنىڭ ئۈستىگە سالىمىز. ھەممىنى سېلىپ ياخشى ئارىلاشتۇرىمىز. قېتىقنى تۆكەپ، بىر 5-10 مىنۇت قايناتتىم يەنە. ئەمدى مەن ھازىر ئوتنى ئۆچۈرۈۋېتىپ، مەن سىلەرگە دېدىمغۇ، بالامغا ھېچنېمە بېرىپ باقمىدىم دەپ. مۇشۇ ھالەتتە بولدى. مەن ھېچنېمە بېرىپ باقمىغانلىقىم ئۈچۈن مەن بۇنى بلېندېر بىلەن ئېزىۋالىمەن. ئەگەر سىلەر ئىلگىرىدىن بىر نەرسە بەرگەن بولساڭلار، ئېزىشنىڭ ھاجىتى يوق. مەن بۇ مەرجىمەك ئېزىدىغان ماشىنام بىلەن ئېزىۋالىمەن. ئېزىۋالدىم. بولماق ھالەتكە كەلدى. چوقۇم گۈرۈچنى شۇ بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ، نېمە دەيمىز، مىفەن. ئۇيغۇرچە ئېغىزىمغا كەلمىدى، گاڭپەن دەپمۇ كۆنگەن، مىفەن دەپمۇ كۆنگەن. شۇنى پولۇدىمۇ ئەڭ بوش ئوتتا گۈرۈچ يۇمشاق پىشقۇچە پىشۇرسىلە گۈرۈچنى. ئەمدى مەن بۇنى بىر قاچامغا ئالىمەن. بۇ شورپامغا مانا بىر چاي قوشۇقى ھېسابلىساڭلار بولىدۇ. مېنىڭ بالامغا تاماق كىرگۈزگەن قوشۇق. قوشۇق زەيتۇن يېغى. تۇخۇم قوشمىغانلىقىم ئۈچۈن زەيتۇن يېغى قوشتۇم. ئەگەر تۇخۇم قوشقان بولسام، زەيتۇن يېغى قوشمايتتىم. مانا مۇشۇ ھالەتتە بالىلىرىڭلارغا يېگۈزسەڭلار بولىدۇ، 6 ئايدىن 9 ئايغىچە. ئەگەر بۇنى تېتىمىدى دەپ قالساڭلار، يەنە باشقىسى بارمۇ دەپ مەندىن سورىساڭلار، يا تېتىمىدى دەپ ئاستىڭغا يورۇملار قىسمىغا يېزىپ قويساڭلار، مەن يەنە باشقىلىرىنىمۇ دەپ چىقىرىمەن ئىنشائاللا. ئۇنداق سىناپ بېقىڭلار، ياكى تېتىدى ياكى تېتىمىدى دەپ. ئاشۇنىڭغا قارىتا مەن يەنە باشقا خىل قىلىش ئۇسۇللىرىنىمۇ سىلەرگە كۆرسىتىپ قويىمەن. مېنىڭ بالىلىرىم ھەممىسى قېتىقنى ياخشى كۆرگەنلىكى ئۈچۈن مەن قېتىقنىڭكىنى قىلدىم. يەنە باشقىلىرىمۇ بار. كاۋىدا، سەۋزىدە قىلىدىغان. شۇلارنىمۇ دەپ بېرىمەن ئىنشائاللا. چوقۇم سىناپ بېقىڭلار. بالىلىرىڭلارغا نېمە يېگۈزسەم دەپ ئويلاپ قالغانلار سىناپ باقساڭلار بولدى ئىنشائاللا.